آخری گل امام ابن حجر علیہ الرحمہ نے نقل فرمائی، سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ زمانہ شریف سی، آپ دے جلال نو زمانہ جاندا ہے کتنا جلال سی، بچے نا بحرین دے بچے سن، ہاکی کھیل رہے سن، کھیلدے کھیلدے نا انہوں نے وہ پتا تھی کی آخد ہو اج مارو، نہیں نہیں ہور کی آخد انہوں شاٹ شاٹ مارو، تو گیند انہوں نے شاٹ ماری نا تو گیند جڑی سی نا انہوں نے گیند وہ ایک حسائی بیٹھا سی وہ جھولی جا پئی، بچے گیند لین واسطے گئے، بچے جدو گیند لین واسطے گئے تو وہ بے ایمان سور اگے کہن لگا نعوذ باللہ، اللہ تعالیٰ مجھے معافی عطا فرماوے، معافی عطا فرماوے، کروڑ دفعہ سانو مولا معافی عطا فرماوے، وہ بے ایمان کہن لگا جاؤ اج اپنے محمد نو بلاؤ، محمد نو بلاؤ، او قسم با خدا فاروق اعظم دا زمانہ سی، عدالت وچ کیس نہیں کیتا، بچیاں نے انہیں آواز دتی او آ جاؤ محبوب دا گستاخ لب گیا جی، سوٹا انج لے گیا سوٹا، مار مار کے تباہی مچائی تے وہ سور دا گند کر دیتا، ہوں ویسے واسلے جنم کر دیتا، نہ فیصلہ سیدنا فاروق اعظم دی عدالت تے پہنچیا تے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرمایا شکر الحمدللہ مینوں اینی خوشی اسلام پھیلان دے نال نہیں ہوئی، میں ملک فتح کیتی نہیں، اینی خوشی کدے نہیں ہوئی جنی اج خوشی ہوئی ہے کہ نکے نکے بچے نے بھی محبوب دی ختم نبوت تے پیرا دے چھڈے، سبحان اللہ۔